أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 56-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى جەسساسە ھەققىدە. يەنى بۈگۈنكى دەرسىمىزدە بىز مۇشۇ ھەدىس كۆرسەتمىلىرى كىتابىمىزنىڭكى 136-دەرسىدىن دەرسىمىزنى باشلايمىز. بۇ ھەقتە مۇشۇ جەسساسە ھەققىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بايان قىلىنغان بىر ھەدىسنى كۆرۈپ ئۆتىمىز. عن فاطمة بنت قيس أخت الضحاك بن قيس وكانت من المهاجرات الأول. قالت: سمعت نداء المنادي منادي رسول الله صلى الله عليه وسلم ينادي الصلاة جامعة، فخرجت إلى المسجد فصليت مع رسول الله صلى الله عليه وسلم، فكنت في صف النساء التي تلي ظهور القوم. پاتىمە بىنتى قەيس رازىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىنىپ، پاتىمە بىنتى قەيس رازىياللاھۇ ئەنھا مۇنداق دېگەن: مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نىدا قىلغۇچىسىنىڭ، سىلە نامازغا كېلىڭلار، نامازغا ھازىر بولۇڭلار دەپ نىدا قىلغان نىداسىنى ئاڭلىدىم-دە، مەسچىتكە چىقتىم. مەسچىتكە چىقىپ، ئەرلەر سېپىدىن كېيىنكى ئاياللار سېپىدە تۇرۇپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە ناماز ئوقۇدۇم. فلما قضى رسول الله صلى الله عليه وسلم صلاته جلس على المنبر وهو يضحك، فقال: ليلزم كل إنسان مصلاه. ثم قال: أتدرون لم جمعتكم؟ قالوا: الله ورسوله أعلم. قال: إني والله ما جمعتكم لرغبة ولا لرهبة. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نامىزىنى ئادا قىلىپ بولغاندا، نامازدىن پارىغ بولغان چاغدا، كۈلۈمسىرەپقىنا مىنبەر ئۈستىدە ئولتۇرۇپ، ھەر بىر ئادەم ئۆزىنىڭ ئورنىدىن يۆتكەلمىسۇن، ئورنىدا جىم ئولتۇرسۇن، دېدى. ئاندىن كېيىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، سىلەر مېنىڭ سىلىنى نېمىشقا جۇغلىغانلىقىمنى، بۇ سائەتتە سىلىنى بۇ يەرگە نېمىشقا توپلىغانلىقىمنى بىلەمسىلەر؟ دېگەندە، ساھابە كىراملار دېدىكى، ئۇلار، ئاللا ۋە ئاللانىڭ ئەلچىسى ئوبدان بىلىدۇ، يا رەسۇلاللا، دېگەندە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، إني والله ما جمعتكم، ئاللا بىلەن قەسەم قىلىمەنكى، مەن سىلەرنى بىر غەنىيمەتكە ئوخشاش مۇنداق بىر ئادەم قىزىقىدىغان، كۆڭلى بەك تارتىدىغان بىر ئاتا ئېھسان ئۈچۈنمۇ جۇغلىمىدىم ۋە دۈشمەنگە ئوخشاش مۇنداق قورقۇنچلۇق بىر ئىش ئۈچۈنمۇ ھەم جۇغلىمىدىم. ولكن جمعتكم لأن تميم الداري كان رجلا نصرانيا فجاء فبايع وأسلم وحدثني حديثا وافق الذي كنت أحدثكم عن المسيح الدجال. لېكىن مەن سىلەرنى تەمىمىد دارىنىڭ جەھەتىدىن جۇغلىدىم. تەمىمىد دارى بۇ ناسرانىيە دىنىغا ئېتىقاد قىلىدىغان بىر ئادەم ئىدى. ئۇ مېنىڭ قېشىمغا كېلىپ، ئىسلامغا كىردى، ئىسلامغا بەيئەت بەردى ۋە ماڭا، مەن سىلەرگە مۇشۇ دەججال ھەققىدە سۆزلەپ بەرگەن، مېنىڭ شۇ سۆزلىرىمگە مۇۋاپىق كېلىدىغان، دەلمۇ دەل ماس كېلىدىغان بىر گەپنى ماڭا قىلدى. ماڭا سۆزلىدى. فحدثني أنه ركب في سفينة بحرية مع 30 رجلا من لخم وجذام، فلعب بهم الموج شهرا في البحر، ثم أرفعوا إلى جزيرة في البحر حتى مغرب الشمس، فجلسوا في أقرب السفينة فدخلوا الجزيرة. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئۇ تەمىمەت دارى ماڭا مۇشۇ جۇزام ۋە لەخمە قەبىلىسىدىن 30 دانە ئادەم بىلەن بىر كېمە بىلەن دېڭىزغا سەپەرگە چىققانلىقىنى، سەپەرگە چىققاندىن كېيىن بۇلارنى دېڭىز دولقۇنى بىر ئاي مۇددەت دېڭىزدا مۇشۇنداق ئايلاندۇرۇپ يۈرۈپ، ئۇلار ئۆزىنىڭ مەقسەت قىلغان جايىغا بارالمىغانلىقىنى، ئانىڭدىن كېيىن ئۇلار كېمىسىنى كۈن كىرىپ كېتەي دەپ قالغان چاغدا دېڭىزدىكى بىر ئارالغا كېمىسىنى يېقىنلاشتۇرغان، يېقىنلاشتۇرۇپ، بۇ كېمىسىدىن قولۋاققا يۆتكىلىپ، قولۋاق ئارقىلىق شۇ يەردىكى ئارالغا كىرگەنلىكىنى سۆزلىدى. فلقيتهم دابة أحلب كثير الشعر لا يدرون ما قبوله من دبره من كثرة الشعر، فقالوا: ويلك ما أنت؟ فقالت: أنا الجساسة. قالوا: وما الجساسة؟ قالت: أيها القوم، انطلقوا إلى هذا الرجل في الدير، فإنه إلى خبركم بالأشواق. قال: لما سمت لنا رجلا فرقنا منها أن تكون شيطانة. ئۇلار شۇ تەمىمىد دارى قاتارلىق كىشىلەر ھەمراھلىرى بىلەن ئارالغا كىرگەندە، ئۇلارغا ناھايىتى بىر تۈكلۈك بىر ھايۋان ئۇچراشتى. يەنى ئۇ ھايۋاننىڭ تۈكى كۆپ بولغانلىقتىن، ئۇ جانلىقنىڭ مۇشۇ تۈكى بەك كۆپ بولغانلىقتىن، ئالدى بىلەن كەينى بىلىنمەيدىغان، قايسى تەرەپ ئۇنىڭ ئالدى تەرىپى، قايسى تەرەپ ئۇنىڭ كەينى تەرىپى بىلىنمەيدىغان مۇشۇنداق تۈكلۈك بىر ھايۋان ئۇلارغا ئۇچراشتى-دە، ئۇ تەمىمىد دارى قاتارلىقلار ئۇ ھايۋاننى ئەقلى يوق، ئۇ ئادەتتىكى ھايۋانلار قاتارىدىن بىر نەرسە چۈشەنمەيدىغان ھايۋان دەپ، ئۇنىڭ ئانداق تۈكلۈكلۈكىدىن ئەجەبلىنىپ، ۋاي، سەن قايسى تۈرلۈك ھايۋانسەن؟ دېدى. ئۇلار ئۇنىڭ بىر ئەندى جاۋاب قايتۇرۇۋالىدىغان ھايۋانلىقىنىمۇ ھەم بىلمىگەن. ئۇ ھايۋان دېدىكى، أنا الجساسة، مەن جەسساسىمەن دېگەندە، ئۇلار دېدىكى، نېمە ئۇ جەسساسە دېگەن نېمە؟ قانداق ھايۋان ئۇ جەسساسە دېگەن؟ دېگەندە، ئۇ ھايۋان دېدىكى، ھەي ئادەملەر، سىلەر بۇ ناسارا چېركاۋىدىكى، ناسارالار ئىبادەتخانىسىدىكى ئاۋۇ ئادەمنىڭ قېشىغا بېرىڭلار. ئۇ ئىبادەتخانىدىكى ھېلىقى ئادەم سىلەردىن پەيغەمبەر خەۋىرىنى ئاڭلاشقا، ئەرەبلەر خەۋىرىنى ئاڭلاشقا ئىنتايىن ئىنتىزار، دېدى. تەمىمىد دارى رازىياللاھۇ ئەنھۇ دەيدۇكى، ھېلىقى ھايۋان داببە بىزگە ھېلىقى شۇ ئىبادەتخانىدىكى ئەرنىڭ گېپىنى، ئادەمنىڭ گېپىنى قىلغاندا ۋە بىزگە ئۇنى سۈپەتلەپ بەرگەندە، بىز بۇ ھايۋاننىڭ شەيتان بولۇپ قېلىشىدىن ناھايىتى ئەندىشە قىلدۇق. بۇ شەيتانمىكى بۇ دەپ ناھايىتى قورقتۇق. قال: فانطلقنا سراعا حتى دخلنا الدير فإذا فيه أعظم إنسان رأيناه قط خلقا وأشده وثاقا، مجموعة يداه إلى عنقه، ما بين ركبتيه إلى كعبيه بالحديد. قلنا: ويلك ما أنت؟ قال: قد قدرتم على خبري فأخبروني ما أنتم. تەمىمىد دارى دەيدۇكى، بىز ناھايىتى تېز مېڭىپ، ھېلىقى ناسارالار ئىبادەتخانىسىغا كىرىشىمىزغىلام، ئۇ ئىبادەتخانىدا ناھايىتىمۇ جەسىتى ئىنتايىن چوڭ، ھەيئىتى ناھايىتى ھەيۋىلىك، بىز مەيلى يارىتىلىش جەھەتتە بولسۇن، جىسمى جەھەتتە بولسۇن، ھەجمى، ھەيئەت، كۆرۈنۈشلىرى جەھەتتە بىز قەتئىي كۆرۈپ باقمىغان ناھايىتىمۇ چوڭ بىر ئىنسان ئۇ چېركاۋدا تۇرۇپتۇ. ئۇ ناھايىتى مۇستەھكەم باغلىنىپتۇ. يەنى قول پۇتلىرى تۆمۈرلەر بىلەن كىشەنلىنىپ، قول پۇتلىرى تۆمۈرلەر بىلەن ئاشۇنداق باغلانغان بىر ئادەمكەن. بىز، ۋاي ساڭا، سەن كىمۇسەن؟ سەن ئىنسانمۇسەن؟ سەن جىنمۇسەن؟ قايسى جىنستىنسەن؟ دېسەك، ھېلىقى ئەر دېدىكى، قد قدرتم، سىلەر مېنىڭ خەۋىرىمگە ئاللىقاچان ئىگە بولاپ بولدۇڭلار. سىلەر مېنىڭ خەۋىرىمنى بىلىسىلەر. مەن سىلەردىن مېنىڭ ئۇ خەۋەر ئەھۋالىمنى ھەرگىز يوشۇرمايمەن. مەن سىلەرگە ئەھۋالىمنى دەپ بېرىمەن. سىلەرمۇ ماڭا سىلەرنىڭ ئەھۋاللىرىڭلاردىن خەۋەر قىلىڭلار، خەۋەر بېرىڭلار، دەپ شۇنداق دېدى. قالوا: نحن أناس من العرب ركبنا في سفينة بحرية فصادفنا البحر حين احتلم فلعب بنا الموج شهرا ثم أرفعنا إلى جزيرتك هذه فجلسنا في أقربها، فدخلنا الجزيرة فلقيتنا دابة أحلب كثير الشعر لا يدرى ما قبله من دبره من كثرة الشعر، فقلنا ويلك ما أنت؟ فقالت أنا الجساسة. قلنا وما الجساسة؟ قالت اعمدوا إلى هذا الرجل في الدير فإنه إلى خبركم بالأشواق، فأقبلنا إليك سراعا وفزعنا منها ولم نأمن أن تكون شيطانة. تەمىمىد دارى دەيدۇكى، بىز ئۇ ھېلىقى شۇ چېركاۋدىكى ئادەمگە دېدۇقكى، نحن أناس من العرب، بىز ئەرەبلەردىن بولغان ئادەملەر، بىز ئەرەب. بىز بىر مۇشۇ دېڭىز سەپىرىگە چىققان ئىدۇق. بىز دېڭىز دولقۇنىغا ئۇچرىدۇق. دېڭىز دولقۇنى بىزنى دېڭىزدا بىر ئاي مىقدارىدا ھەر تەرەپلەرگە مۇشۇنداق ئايلاندۇردى. مەقسەت قىلغان نىشانىمىزغا يېتىشتىن بىزنى چەكلەپ قويدى. ئۇنىڭدىن كېيىن بىز كېمىنى بىر ئارالغا يېقىنلاشتۇرۇپ، كېمىدىن قولۋاقلارغا ئولتۇرۇپ، بىز مۇشۇ ئارالغا كىردۇق-دە، بىزگە ناھايىتىمۇ تۈكلۈك بولغان بىر ھايۋان، ئۇنىڭ ئالدى، ئارقىسى، قايسى تەرەپ ئالدى، قايسى تەرەپ كەينى بىلىنمەيدىغان تۈكلۈك بىر ھايۋان بىزگە ئۇچراشتى. بىز، «ھەي، سەن قانداق ھايۋان؟» دەپ بىز ئۇنىڭدىن ئەجەبلىنىپ، «سەن قانداق ھايۋان؟» دېسەك، ئۇ، «مەن جەسساسە» دېدى. بىز، «جەسساس دېگەن نېمە؟» دېسەك، ئۇ، «سىلەر مۇشۇ ناسارالار ئىبادەتخانىسىدىكى مۇشۇ ئادەمنىڭ قېشىغا بېرىڭلار، ئۇ سىلەرنىڭ خەۋىرىڭلارگە ناھايىتى ئىنتىزار» دېدى. بىز شۇنىڭ بىلەن سېنىڭ قېشىڭغا ئالدىراپ كەلدۇق. بىز ئاشۇ ھايۋاندىن ناھايىتى ئەندىشە قىلدۇق. ئۇنىڭ شەيتانمىكى دەپ ناھايىتى ئۇنىڭ بىز بىر ئەمىن بولالمىدۇق ئۇنىڭدىن. دەپ تەمىمىد دارى قاتارلىقلار مانا بۇ شۇ چېركاۋدىكى باغلانغان ئىنسانغا بۇ خەۋەرلەرنى بەردى. فقال أخبروني عن نخل بيسان، قلنا عن أي شأنها تستخبر؟ قال أسألكم عن نخلها هل يثمر؟ قلنا له نعم. قال أما إنه يوشك أن لا تثمر. قال أخبروني عن بحيرة الطبرية. قلنا عن أي شأنها تستخبر؟ قال هل فيها ماء؟ قالوا هي كثيرة الماء. قال أما إن ماءها يوشك أن يذهب. قال أخبروني عن عين زغر. قالوا عن أي شأنها تستخبر؟ قال هل في العين ماء؟ وهل يزرع أهلها بماء العين؟ قلنا له نعم، هي كثيرة الماء وأهلها يزرعون من مائها. ھېلىقى چېركاۋدىكى ئادەم دېدىكى، أخبروني، سىلەر ئانداق ئەرەبكەنسىلەر، ماڭا ئاشۇ شام زېمىنىدىكى نەخلە بەيسان دېگەن يەرنىڭ خەۋىرىنى بېرىڭلار. يەنى بۇ بەيسان دېگەن مۇشۇ شامدىكى بىر كەنتنىڭ ئىسمى بولۇپ، مۇشۇ بەيسان خورمىزارلىقىدىن ماڭا بىر خەۋەر بېرىڭلار، دېدۇق. دەپ شۇنداق دېدى. بىز دېدۇقكى، سەن بۇ خورمىزارلىقنىڭ قايسى نۇقتىدىن سوئال سورىماقچىسەن؟ يەنى سەن نېمە دېمەكچى؟ دېسەك، ئۇ، مەن سىلەردىن شۇ يەرنىڭ خورمىسى ھەققىدە سوئال سورايمەن. يەنى خورمىلىرى مېۋە بېرىۋاتامدۇ؟ دېدى. بىز ئۇنىڭغا شۇنداق، مېۋە بېرىۋاتىدۇ، خورمىلىرى ناھايىتى ياخشى مېۋە بېرىپ كېلىۋاتىدۇ، دېسەك، ئۇ دېدىكى، دىققەت قىلىڭلار، پات يېقىندا ئۇ بەيساننىڭ خورمىلىرى مېۋە بەرمەيدۇ، دېدى. ئۇ ئەر دېدىكى، ئۇنىڭدىن كېيىن ماڭا سىلەر تەبەرىيە كۆلى ھەققىدە خەۋەر بېرىڭلار. يەنە بۇ ئۇردۇندىكى بىر يەرنىڭ ئىسمى بولۇپ، تەبەرىيە كۆلىدىن ماڭا خەۋەر بېرىڭلار دېگەندە، بىز دېدۇقكى، بۇ كۆلنىڭ قايسى جەھەتتىن سورىماقچىسەن؟ كۆلنىڭ نېمىسىدىن سورىماقچى؟ سۈيىدىن سورىماقچىمۇ؟ كۆلدىكى بېلىقتىن سورىماقچىمۇ؟ نېمىدىن سورىماقچى؟ قايسى نۇقتىدىن سوئال سوراۋاتىسەن دېگەندە، ئۇ دېدىكى، ئۇ كۆلدە ھازىر سۇ بارمۇ؟ دېگەندە، ئۇلار دېگەنكى، ئۇ كۆل ھازىر سۈيى ناھايىتى كۆپ، دېدۇق. ئۇ ئادەم دېدىكى، ئەمما دىققەت قىلىڭلار، ئۇنىڭ سۈيى پات يېقىندا تۈگەپ كېتىدۇ. ھېچقانداق سۇ ئەللاردە قالمايدۇ ئۇ كۆلدە، دېدى. ئۇنىڭدىن كېيىن بىزگە، سىلەر مۇشۇ زۇغەر بۇلىقىدىن خەۋەر بېرىڭلار، دېدى. يەنى زۇغەر دېگەن بۇ شامنىڭ قىبلە تەرىپىدىكى مەرۇپ بولغان بىر شەھەرنى بىلدۈرىدۇ. ئەمدى مۇشۇ يەردىكى بۇلاقتىن خەۋەر بېرىڭلار دېگەندە، بىز بۇنىڭ نېمىسى دېمەكچى؟ بۇلاقتا سۇ بارمۇ، يوقمۇ دېمەكچى؟ قايسى نۇقتىدىن سورىماقچى دېسەك، ئۇ دېدىكى، ئۇنىڭ بۇلىقىدا ھازىر نۇرغۇن كۆپ سۇ بارمۇ؟ ئۇ بۇلاق ئەھلى شۇ بۇلاق سۈيى بىلەن زىرائەت تېرىۋاتامدۇ ياكى ئۇنداق قىلمايۋاتامدۇ دېگەندە، بىز ئۇنىڭغا دېدۇقكى، شۇنداق. ئۇنىڭ سۈيى ھازىر ناھايىتى كۆپ. ئەھلى ئۇنىڭ سۈيلىرى بىلەن زىرائەت تېرىۋاتىدۇ دېسەك، ئۇ دېدىكى، پات يېقىندا ئۇ بۇلاق ئەھلى ئۇ بۇلاقنىڭ سۈيى بىلەن زىرائەت تېرىيدىغان سۇ قەتئىي تۈگەپ كېتىدۇ، سۇ قالمايدۇ، دېدى. قال أخبروني عن نبي الأميين ما فعل. قالوا قد خرج من مكة ونزل يثرب. قال أقاتله العرب؟ قلنا نعم. قال كيف صنع بهم؟ فأخبرناه أنه قد ظهر على من يليه من العرب وأطاعوا. قال لهم قد كان ذلك؟ قلنا نعم. قال أما إن ذلك خير لهم أن يطيعوه. ئۇ ئادەم دېدىكى، يەنە ماڭا سىلەر خەۋەر بېرىڭلار، عن نبي الأميين، يەنى ئەرەبلەرنىڭ پەيغەمبىرىدىن، يەنى ئەرەبلەر ئىچىدىن چىققان پەيغەمبەر توغرىسىدا خەۋەر بېرىڭلار. بۇ يەردە ئۇممىيين ئەرەبلەرنى كۆرسىتىپ تۇرىدۇ. ئەرەبلەر ئىچىدىن چىققان پەيغەمبەردىن خەۋەر بېرىڭلار. ئۇ پەيغەمبەر قىلىنىپ ئەۋەتىلگەندىن كېيىن نېمە ئىشلارنى قىلدى دېگەندە، بىز دېدۇقكى، ئۇ پەيغەمبەر مەككىدىن چىقتى. مەدىنە مۇنەۋۋەرگە ھىجرەت قىلدى، دېدۇق. ئۇ دېدىكى، ئەرەبلەر ئۇنىڭغا ئۇرۇش قىلمىدىمۇ؟ ئۇرۇشتىمۇ ئەرەبلەر ئۇنىڭ بىلەن دېگەندە، بىز دېدۇق، ھەئە، ئۇنىڭ بىلەن ئۇرۇشتى دېسەك، ئۇ دېدىكى، ئۇ ئۇرۇشتا ئەرەبلەرگە قانداق ئىشلارنى قىلدى؟ نېمە قىلدى ئۇ ئۇرۇشتا دېگەندە، بىز ئۇنىڭغا، ئۇ ئەتراپىدىكى بارلىق ئەرەبلەرگە غەلىبە قىلدى. ئەتراپتىكى ئەرەبلەر ھەممىسى ئۇنىڭ بىلەن ئۇرۇشۇپ يېڭىلدى. شۇنىڭ بىلەن ئۇ ئەتراپتىكى ئەرەبلەر ئۇ پەيغەمبەرنىڭ بۇيرۇقىغا ئىتائەت قىلدى، بۇيرۇقىنى ئىجرا قىلدى، دېدۇق. ئۇ بىزگە دېدىكى، قد أكان ذلك؟ قلنا نعم. ئۇ دېدىكى بىزگە، راست ئاشۇنداق ئىش بولدىمۇ؟ راست ئاشۇنداق بولدىمۇ؟ أكان ذلك، راست ئاشۇنداق بولدىمۇ؟ دەپتۇ. ھەئە، شۇنداق بولدى دېسەك، ئۇ دېدىكى، أما إن، دىققەت قىلىڭلار، ئۇلارنىڭ ئۇ پەيغەمبەرگە، يەنى ئەتراپتىكى ئەرەبلەرنىڭ پەيغەمبەرگە ئىتائەت قىلغانلىقى، ئۇ پەيغەمبەرگە مۇخالىپەتچىلىك قىلغانلىقىدىن ياخشى. زىيان تارتاتتى ئەگەر ئىتائەت قىلمىغان بولسا، دەپ شۇنداق دېدى. وإني مخبركم عني، إني أنا المسيح، وإني أوشك أن يؤذن لي في الخروج، فأخرج فأسير في الأرض فلا أدع قرية إلا هبدتها في 40 ليلة غير مكة وطيبة. فهما محرمتان علي كلتاهما، كلما أردت أن أدخل واحدة أو واحدة منهما استقبلني ملك بيده السيف سلتا يصدني عنها، وإن على كل نقب منها ملائكة يحرسونه. ئۇ دېدىكى، مەن ئۆزەمدىن سىلەرگە خەۋەر بېرەي. ھېلىقى ئاشۇ چېركاۋدىكى باغلانغان ئادەم دېدىكى، مەن ئۆزەمدىن سىلەرگە بىر خەۋەر بېرەي. مەن مەسىھىد دەججال. مەن دەججال مانا. مەن مۇشۇ دەججال. مەن پات يېقىندا چىقىشقا ئىزنى بېرىلىمەن. ھازىر مەن چىقىشقا رۇخسەت قىلىنماقلىق. پات يېقىندا مەن چىقىشقا ئىزنى بېرىلىمەن. مەن چىقىشقا ئىزنى بېرىلگەندىن كېيىن، مەن چىققاندىن كېيىن زېمىندا ناھايىتى تېز ماڭىمەن. يەنى زېمىندا ناھايىتى تېز تارقىلىمەن. يەنى مەن زېمىندا بىر كەنت بولىدىكەن، بىر يېزا بولىدىكەن، ھەممىسىگە مەن تۇغان 40 كۈن مۇددىتىدە ھەممە يەرگە بارىمەنكى، مېنىڭ ئىزىم تەگمىگەن يەر قالمايدۇ. لېكىن مەككە ۋە مەدىنىگە بارالمايمەن. مەككە، مەدىنىگە كىرەلمەيمەن. ئۇ چۈنكى بۇ مەككە ۋە مەدىنە بۇ ئىككىسى، مەككە ۋە تەيبە دەپ ئاتىدى، مەدىنە بۇ يەردە تەيبە. شۇ مەككە ۋە مەدىنە بۇ ئىككىسى ماڭا كىرىش ھارام قىلىنغان. يەنى كىرىش ماڭا ئۇ يەر چەكلەنگەن رايون، بۇ ئىككىسىگە مەن كىرەلمەيمەن. قاچانكى بۇ ئىككىسىنىڭ بىرىگە كىرمەكچى بولسام، مېنى قىلىچ بىلەن قوراللانغان پەرىشتىلەر مېنىڭ ئالدىمغا چىقىپ، مېنى ئۇ مەككە مەدىنىگە كىرىشتىن چەكلەيدۇ. ھەرقانداق مەككە مەدىنىگە كىرىدىغان ھەرقانداق بىر يول ياكى ئىشىك بولىدىكەن، ئۇنىڭ ھەرقاندىقىدا ئۇ مەككە مەدىنىگە كىرىشتىن ئۇنى مۇھاپىزەت قىلىدىغان مالائىكىلەر بار، دەپ، مانا بۇ ئۆزىنى دەججال دەپ خەۋەرنى بەرگەن بۇ ئىنسان مۇشۇنداق دېدى. ئەمدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، قال رسول الله صلى الله عليه وسلم، يەنى ھېلىقى بىزگە خەۋەر ھەدىسنى دەسلەپتە دەپ بەرگەن، يەنى پاتىمە بىنتى قەيس مۇنداق دەيدۇ. قالت فاطمة بنت قيس، قال رسول الله صلى الله عليه وسلم، وطعن بمخصرته في المنبر، هذه طيبة، هذه طيبة، هذه طيبة، يعني المدينة، ألا هل كنت حدثتكم ذلك؟ فقال الناس نعم، فإنه أعجبني حديث تميم، أنه وافق الذي كنت أحدثكم عنه وعن المدينة ومكة. ألا إن في بحر الشام أو بحر اليمن، لا بل من قبل المشرق ما هو، من قبل المشرق ما هو، من قبل المشرق ما هو. وأومأ بيده إلى المشرق، قالت: فحفظت هذا من رسول الله صلى الله عليه وسلم. پاتىمە بىنتى قەيس دەيدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھاسىسى بىلەن مىنبەرگە نوقۇپ تۇرۇپ، ھاسىسى بىلەن مىنبەرگە تەك-تەك مۇشۇنداق ئۇرۇپ، نوقۇپ تۇرۇپ مۇنداق دېدى: مانا بۇ تەيبە. يەنى مانا بۇ تەيبە. مانا بۇ تەيبە، يەنى بۇ مەدىنە مۇنەۋۋەرە دەپ، رەسۇلۇللا ئۈچ قېتىم بۇ گەپنى تەكرارلاپ، مانا مۇشۇ پەرىشتىلەر بىلەن مۇھاپىزەت قىلىنىدىغان شەھەر مەدىنە مۇنەۋۋەرە. دىققەت قىلىڭلار، مەن سىلەرگە مۇشۇ تەمىمىد دارىدىن ھېكايە قىلىنغان مۇشۇ سۆزنىڭ ئوخشىشىنى مەن سىلەرگە سۆزلەپ بەرمىگەنمىتتىم بۇرۇن؟ دېگەندە، شۇ سورۇنغا ھازىر بولغان كىشىلەر دېدىكى، شۇنداق يا رەسۇلۇللا، سىلەر بىزگە مۇشۇ گەپنىڭ ئەينىنى بۇرۇن دەپ بەرگەنتىلەر، دەپ شۇنداق دېدى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، بۇ تەمىمىد دارىنىڭ سۆزىنىڭ مەن سىلەرگە دەججال ھەققىدە دەپ بەرگەن ۋە مەدىنە مۇنەۋۋەرە ھەققىدە دەپ بەرگەن سۆزلىرىمگە تەمىمىد دارىنىڭ سۆزىنىڭ مۇۋاپىق كەلگەنلىكى مېنى بەك ئەجەبلەندۈردى. دىققەت قىلىڭلار، دەججال شام دېڭىزىدا ياكى يەمەن دېڭىزىدا. چۈنكى شۇ چاغدا ئەرەبلەر يەنە مۇشۇ سەپەر قىلسا لېكىن مۇشۇ ئىككى دېڭىز بىلەن قىپتى. ئاندىن دېدى رەسۇلۇللا، ياق، بەلكى دەججال مەشرىق تەرىپىدىن چىقىدۇ. دەججال مەشرىق تەرىپىدىن چىقىدۇ، دەپ رەسۇلۇللا قولى بىلەن مەشرىق تەرەپكە ئىشارەت قىلغان. پاتىمە بىنتى قەيس رازىياللاھۇ ئەنھا دەيدۇكى، مەن مۇنى مۇشۇ ھەدىسنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىۋاسىتە يادلىغان. ئاندا ئوتتۇرىمدا رەسۇلۇللادىن باشقىلار ئاڭلاپ، ئۇنىڭدىن مەن ئاڭلىغان ئىش يوق. مەن ئۇنى بىۋاسىتە رەسۇلۇللادىن ئاڭلىغان، دېدى. ئەمدى بۇ ھەدىستىن ئېلىنىدىغان مۇھىم مەزمۇنلاردىن بىر ئىككى ئىشنى سۆزلىسەك، يەنى دەججالنىڭ مەۋجۇتلۇقى ئېتىقاد قىلىنىدۇ. بۇ ھەدىستىن كۆرۈۋالىمىزكى، دەججال بار، ھازىر مەۋجۇت. چىقىشقا ئاللا تەرىپىدىن ئىزنى بېرىلگەن ھامان دەرھال چىقىدۇ، دەپ ئېتىقاد قىلىشىمىز، مانا بۇ بىزنىڭ ئەقىدىمىزنىڭ تەلىپى. ئىككىنچىسى، مەككە ۋە مەدىنەگە دەججال كىرەلمەيدۇ. يەنى بۇ ھەدىستىن كۆرۈۋالىمىزكى، مەككە مەدىنىگە دەججالنىڭ كىرەلمەيدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. ئۈچىنچىسى، يەنە بۇ ھەدىسكە قارايدىغان بولساق، ئايال كىشى مەسچىتكە چىقسا بولىدىغانلىقى، چەكلەنمەيدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. يەنى مەيلى ناماز ئوقۇشلار بولسۇن ياكى تەبلىغ تەشۋىقاتلار ئۈچۈن بولسۇن، يەنى ئاياللار ئەرلەر بىلەن مەسچىتتە ناماز ئوقۇش ئۈچۈن مەسچىتكە چىقىشىنىڭ دۇرۇسلۇقىنى بۇ ھەدىستىن چۈشىنىۋالالايمىز. چۈنكى ئابدۇللا ئىبنى ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇمادىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە ئۇ مۇنداق دېگەن، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ، لا تمنعوا إماء الله مساجد الله. سىلەر ئاللاھنىڭ ئايال بەندىلىرىنى ئاللاھنىڭ مەسچىتلىرىدىن چەكلىمەڭلار، دېگەن رەسۇلۇللا. يەنە ئابدۇللا ئىبنى ئۆمەر بايان قىلغان بىر ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن، سىلەرنىڭ بىرىڭلارنىڭ ئايالى سىلەرنىڭ بىرىڭلاردىن مەسچىتكە چىقىشىنى توغرىسىدا رۇخسەت سورىسا، ئۇنى چەكلىمىسۇن، مەسچىتكە چىقىشتىن چەكلىمىسۇن، دېگەن. شۇڭا مۇشۇ ھەدىسلارغا ۋە بۇ ھەدىستە چىققان مەزمۇنلارغا ئاساسەن، ئاياللار ناماز ئوقۇش ئۈچۈن، يەنى دىنىي ئەمەل ئىبادەتلەر ئۈچۈن مەسچىتكە چىقسا بولىدىغانلىقىنى ھەم كۆرۈۋالالايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.